جی، بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم۔ جی ناظرین، تساں ڈیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز۔ اور ناظرین، پروگرام وسیب دے حالات گھن کے حاضر خدمت ہاں۔ اج اساں گالھ کریسوں، اوں شعبے دی گالھ کریسوں کہ جنہاں توں بغیر ساڈیاں خوشیاں ادھوریاں ہوندیاں۔ اج اساں فنکار برادری دی گالھ کریسوں، فنکاراں دی گالھ کریسوں۔ اج اساں آرٹ دے نال وابستہ لوگاں دی گالھ کریسوں کہ پچھلے تقریباً 6 توں 7 سالاں توں ساڈے فنکار، ساڈے سرائیکی وسیب دے فنکار انتہائی پریشان ہن۔ اوندے وچ او بے شک سنگر حضرات ہوون، ایکٹر ہوون، کہیں لے تے ساکوں مطلب ساؤنڈ ایکٹ دے طرفوں ساکوں پریشان کیتا ویندا ہے۔ کہیں لے اساں مطلب کرونا دی وجہ کر کے پورے پاکستان دے تھیٹر پروگرام تھیندے پئے ہوندے ہن، لیکن سرائیکی وسیب دے جیہڑے لوگ ہن، او انتہائی پریشان ہن۔ ساڈے نال موجود ہن جناب ساڈے سرائیکی وسیب دا بہت بڑا نام، بلکہ انٹرنیشنل نام، جناب عارف خان بابر صاحب۔ اساں آپ دے تھورائت ہیں، آپ دیاں محبتاں دا بے حد شکریہ کہ آپ نے جھوک ٹی وی کوں ٹائم ڈتا۔ انہاں نال گفتگو کریسوں، انہاں کول جانسوں کہ ایں ٹائم فنکار برادری کتنی کُ مشکلات دے وچ ہے، کیا مشکلات ہے۔ تے ناظرین، میں ڈسیندا ونجاں کہ ہک سنگر دے نال کم و بیش 18 توں 19 لوگ ہوندے ہن، جیہڑے کہ اونکوں مطلب نال گھن کے چلدے ہن، لیڈ کریندے ہن، جیندے وچ کافی سارے میوزیشن حضرات ہوندے ہن، باقی لوگ ہوندے ہن۔ لیکن ساڈے سرائیکی وسیب دے فنکاراں نال ہی ایہہ سب کجھ کیوں؟ ایہہ جانسوں اساں عارف خان بابر صاحب کولوں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ خان صاحب، سب توں پہلے ایہہ ڈسیسو کہ پچھلے 6 سالاں توں ساڈے سرائیکی وسیب دے گلوکار، ساؤنڈ ایکٹ پورے پاکستان وچ کائنی، صرف اور صرف سرائیکی وسیب دے لوگاں دے نال ایہہ متریئی ماں والا سلوک تھیندا پئے۔ اگر اساں ڈیکھوں کہ اسلام آباد دے وچ بڑے سارے پروگرام تھیندے پئن، کراچی دے وچ بڑے سارے پروگرام تھیندے پئن، لاہور دے وچ تھیندے پئن، لیکن ساڈے سرائیکی وسیب دے گلوکاراں نال ایہہ سب کجھ کیوں تھیندا پئے؟ عرض ایہہ ہے جی کہ ایہہ جنوبی پنجاب دے وچ ایہہ وبا زیادہ پھیلی ہوئی ہے تے کجھ تے ساؤنڈ ایکٹ دی وجہ کر کے فنکار بیکار ہن، بلکہ اتوں کرونا آ گیا۔ او جتنے وی فنکار ہن، او کسمپرسی دی حالت وچ چلے گئے۔ اور ایہہ میرا خیال تے ایہہ ہے کہ گورنمنٹ کوں ایندا نوٹس گھننا چاہیدا، کم از کم ساؤنڈ ایکٹ کوں ختم کرنا چاہیدا یا ایندا کوئی سد باب بیا کرنا چاہیدا، تاکہ فنکاراں دے گھر دا چولہا جیہڑا ہے، او چلدا رہوے، انہاں دی روٹی، اٹا ڈالا انہاں دا چلدا رہوے، روٹی پکدی رہوے۔ تے فنکار ایں وقت بڑی کسمپرسی دی حالت دے وچ ہن۔ او صرف ایں وجہ کر کے کہ اک تاں ساؤنڈ ایکٹ ہے اور دوجا جناب کرونا آ گیا۔ کرونا تاں چلو اک قدرتی وبا تھئی، لیکن ایہہ جیہڑا ساؤنڈ ایکٹ ہے، ایہہ ساڈی اپنی بنائی وبا ہے۔ ایندے نال بہت سارے فنکار جیہڑے نا زخمی تھی چکن، بلکہ میں تاں ایہہ آکھساں کہ بہت ہی قریب المرگ تھی چکن۔ عارف خان بابر صاحب، میں تہاڈے کولوں جاننا چاہساں کہ ہک سنگر، ہک گلوکار جس ٹائم کہیں وی پروگرام تے ویندا ہے، کم و بیش کتنے کُ لوگ ہوندے ہن، کیونکہ جیہڑے ایں ٹائم بے روزگار ہن، جیہڑے ایں ٹائم پریشان ہن؟ کیونکہ دیکھو، تہاڈا ہک تاں فنکار سفید پوش ہوندا ہے، دوجے نمبر تے فنکار جیہڑا ہے، او کہیں دے اگوں تلی اڈ کے اپنا حال نہیں ڈے سکدا۔ مطلب اوندے نال جیہڑے میوزیشن حضرات ہن، او وی ایں ٹائم انتہائی مشکلات دے وچ ہن۔ عرض ایہہ ہے جی، میں تے ایہہ سمجھدا کہ ہک فنکار دے نال ہک فنکار نہیں ہوندا۔ میرے نال مطلب 10 آدمی ہن۔ ہن تساں 10 آدمیاں دا اندازہ لاؤ بھئی ہک آدمی دے گھر اگر اٹھ آدمی ہن یا ست آدمی ہن، تاں او 10 بندے 70 بندہ بن گیا۔ او ہک فنکار دے نال 70 بندہ منسلک ہوندے۔ او 70 بندہ روٹی، پانی، کپڑا لتا، ہر چیز او اوندے وچ شامل تھی ویندی ہے۔ تے جو ہک فنکار بھکھا نہیں مردا، اوندے نال 70 بندہ ہی بھکھا مردا پیا ہوندے۔ ایہہ گورنمنٹ کوں جیہڑا ہے نا، ایندے بارے چ کجھ سوچنا چاہیدا ہے۔ ایہہ بہت ضروری ہے۔ تے گورنمنٹ نے تے کناں چ کپاہ گھتی ہوئی ہے، او بالکل نہیں سوچیندی پئی۔ کہیں نال بندہ گالھ کرے، اکثر فنکار بیچارے جیہڑے بالکل چھوٹے لیول تے ہن، یعنی نویں نویں گلوکار آئے نیں وسیب دے وچ، تے انہاں کوں تاں اکثر پولیس پکڑ گھندی ہے، ساؤنڈ والیاں دا ساؤنڈ چا گھدا، پولیس والیاں نے گلوکار کوں پکڑ کے ڈھک ڈتا۔ او بیچارے کماون تے کماون، روٹی تے روٹی، ضمانت ہی نال کرواون لگ پوندے نیں انہاں کوں۔ تے ایہہ بڑی زیادتی ہے۔ گورنمنٹ کوں چاہیدا ہے کہ ایندے اتے نظر ثانی کرے، ایندا کوئی نہ کوئی سد باب کرے، کوئی حل کرے۔ جی خواتین و حضرات، اساں عارف خان بابر صاحب کولوں مٹھا مٹھا کلام وی سنسوں، لیکن اوں توں پہلے میں ہک سوال کریندا ونجاں کہ حکومت پنجاب نے پچھلے ڈیہاڑاں دے وچ اعلان کیتا ہے فنکاراں واسطے کجھ فنڈنگ دا۔ تساں کیا سمجھدے وے کہ او فنڈ فنکاراں تک جیہڑے، کیونکہ ساڈے کول اتھاں بڑے وڈے وڈے نام ہن، ملتان شریف، سرائیکی وسیب دے وچ بہت بڑے بڑے نام ہن جیہڑے ایں ٹائم انتہائی پریشانی دے وچ ہن۔ ساڈے کافی سارے فنکار ایسے ہن جیہڑے بیماری دی حالت حالت دے وچ، جیویں کہ اساں گال کروں انور غوری صاحب ہے، حاجی صاحب ہن پئے، باقی کافی سارے لوگ، یعنی ڈھیر سارے فنکار، گلوکار، شاید کجھ میرے زبان تے ایں ٹائم نہ وی آندے پئے ہوسن، تو او انتہائی مشکلات دے وچ ہن۔ حکومت نے جیہڑا فنڈ ہائی فنکاراں واسطے، تساں کیا سمجھدے وے کہ او فنڈ لوگاں تک پہنچے؟ دیکھو جی، میں جیہڑی حد تک میں ڈٹھے، فنکاراں کوں فنڈ پہنچدا وی پئے، ایہہ کوئی نہیں کہ نہیں پہنچدا پیا، لیکن ایہہ بہوں ناکافی ہے۔ اگر 100 فنکاراں دے وچوں پنج فنکاراں کوں فنڈ پہنچدا پیا یا امداد ملدی پئی ہے، تے میرے خیال 95 فنکار تاں، او تاں مر گیا نا۔ 5، 10 کوں اگر ملدا پیا تاں 90 تاں مر گیا نا۔ تاں مطلب ہے صحیح، فنڈ ملدا ہی پیا، لیکن بہوں گھٹ مقدار دے وچ اور بہوں تھوڑے فنکاراں کوں ملدا پیا۔ جیندے وچ بہوں سارے فنکار جیہڑے نا، او بیچارے کسمپرسی دی حالت وچ بیٹھن تے ملدا ضرور پئے، ایہہ نہیں کہ نہیں۔ عارف خان بابر صاحب، جتھاں کہ وڈے نام ہن، جیویں تہاڈا ناں ہے، اعجاز راہی صاحب ہن، کوثر جاپانی ہے، باقی مطلب ملتان دے وڈے وڈے ناں ہن، ساجد ملتانی ہے، ایسے نام ہن، انہاں دے وچ چھوٹے گلوکار وی ہن۔ تساں کیا سمجھدے وے کہ آرٹ کونسل the list دے وچ یا حکومت دے فنڈ the list which کیا چھوٹے فنکاراں دی انٹری وی ہے؟ میں تاں سمجھدا کہ چھوٹے فنکاراں دا زیادہ حق ہے، ایں گلوں کہ نویں نویں ایں شعبے چ وڑدے نے بیچارے، تے اگر انہاں دی حوصلہ افزائی کیتی ونجے پیسے والے پاسوں وی، ویسے داد والے پاسوں وی، تے میرا خیال آندے بڑی اچھی گال ہے، ایہہ ہونا چاہیدا ہے۔ عارف خان بابر صاحب، انٹرویو دے نال نال سلسلہ ایویں جاری و ساری رہسی۔ میں چاہساں کہ تہاڈا مٹھا مٹھا کلام تھوڑا جیہا سارے ناظرین کوں، کیونکہ گفتگو سارے دل دا ساڑ ہے، ساڈے اندر دا ساڑ ہے، ساڈیاں مجبوریاں ہن اور اساں ایہہ ڈیمانڈ حکومت نال کریندے رہسوں۔ مکھڑے تے تل ماہیا، او دل اتے دل رکھ کے، اتوں ٹھوک دے کل ماہیا۔ دل کتھے کھڑا او ڈھولیا، او دل کتھے کھڑا او ڈھولیا، گل روݨ پائے او ڈھولیا، او دل کتھے کھڑا او ڈھولیا، او دل کتھے کھڑا او ڈھولیا، گل روݨ پائے او ڈھولیا، او دل کتھے کھڑا او ڈھولیا، او دل کتھے کھڑا۔ جگ ٹھگ باز دا علم تاں ہایا، جگ ٹھگ باز دا علم تاں ہایا، ناز ادائیں تے ڈلنا نہ آیا، ملک لوائے او ڈھولیا، او دل کتھے کھڑا او ڈھولیا، او دل کتھے کھڑا۔ ایہہ انجام ای ہچکے لائی دا، ایہہ انجام ای ہچکے لائی دا، بݨیا ای الٹا شغل خدائی دا، کے ہتھ آئے او ڈھولیا، او دل کتھے کھڑا او ڈھولیا، او دل کتھے کھڑا اے۔ ہݨ کیوں گھتنے حال دہائیاں، ہݨ کیوں گھتنے حال دہائیاں، پہلے نانی سوچ کے لائیاں، گڈیا جائے او ڈھولیا، او دل کتھے کھڑا او ڈھولیا، او دل کتھے کھڑا او ڈھولیا، گل روݨ پائے او ڈھولیا، او دل کتھے کھڑا او ڈھولیا۔ جی خواتین و حضرات، بڑا خوبصورت گاونا ساکوں سنویندے پئین جناب عارف خان بابر صاحب۔ عارف خان بابر صاحب، جیویں کہ تہاکوں پتہ ہے کہ عید قربانی قریب ہے، تاں تساں کیا سمجھدے وے کہ ہر کہیں دا دل کریندا ہے ایں خوشیاں دے وچ خوشی مناوے، لیکن فنکار برادری جہاں تک میں ڈٹھا ہے کہ ان ٹائم انتہائی پریشان ہے، تاں کیا آکھسو تساں ایں حوالے چ؟ دیکھو جی، فنکار برادری ہن توں نہیں، فنکار برادری کوئی 5-6 سال توں پریشان ہے۔ اور اوہدی پریشانی دی وجہ میں تہاکوں پہلے دس چکا کہ پہلے کوئی ایہہ ساؤنڈ ایکٹ ہئی، جیندی وجہ کر کے فنکار پریشان۔ ول اتوں اللہ دی طرفوں آندین بیماریاں وی تے آفتاں وی تے مصیبتاں وی تے ختم وی تھی ویندن۔ تے اتوں ول ایہہ کرونا آ گیا، او سونے تے سہاگا بن گیا کہ او مزید پریشانی جیہڑا نا او آ گئی۔ تے میں تے ایہہ آکھساں کہ گورنمنٹ تھوڑی توجہ فنکاراں تے وی کرے۔ عادت انہاں کول، عادت ایویں کہ ایہہ قوم دے سفیر ہن جی، ایہہ ملک دے سفیر ہن، چنگے سفیر ہن، سفیر بکھ مردے پئین تے گورنمنٹ کوں پتہ ہی کوئی نہیں۔ عارف خان بابر صاحب، ایں ٹائم ڈیکھو نا، کچہری دے حوالے نال سرکاری پروگرام تھیندے پئین، جتھاں انہاں دے ذاتی پروگرام ہن، اتھاں کسے قسم دا کوئی کرونا نہیں، کوئی ایس او پیز دا خیال نہیں رکھا ویندا پیا۔ تے صرف خاص طور تے کیونکہ ڈیکھو نا، ایہہ او طبقہ ہے کہ فنکار تے ہمیشہ خوشیاں ونڈیندا ہے، اپنے آپ کوں ڈکھ وچ رکھ کے، اپنے آپ کوں غم وچ رکھ کے خوشیاں ونڈیندا ہے۔ ایں طبقے دے نال اور سرائیکی وسیب دے فنکاراں دے نال خاص طور تے زیادہ ایہہ زیادتی تھیندی پئی۔ بس میں تاں ایہہ آکھساں کہ گورنمنٹ کوں ایندے تے توجہ دینی چاہیدی ہے۔ فنکار تاں اوویں پسا تاں پئے، لیکن اگر گورنمنٹ کوئی مستقل مزاجی نال توجہ دیوے، انہاں واسطے کوئی فنڈ ایسا قائم کیتا ونجے کہ ماہانہ انہاں کوں کجھ نہ کجھ، مطلب، کوئی پیسے دا آسرا تھی ونجے تاکہ انہاں دے گھر دا دال دلیا وی چلدا رہوے اور فنکار وی ٹردے رہون، آہستہ آہستہ سفر کریندے۔ تساں ماشاءاللہ اتنی مہنگی اکیڈمی رکھی ہوئی ہے، اتنا تہاڈا سیٹ اپ ہے ایک عرصہ دراز توں، ایں مشکلات دے وچ تساں کیویں، مطلب، اپنا ایہہ مینج کریندے پئے ہو؟ بس اساں اپنے گھر کوں ویچ کے، ہاں، گھر کوں بھا لئی بیٹھے۔ او آہدن پہلے یاراں نال نبھا، گھر کوں لا بھا تے پہلے یاراں نال نبھا۔ ایہہ اساں اکیڈمی دیکھو، اے سی چلدا پئے۔ ہاں جی، پکھے چلدے پئین، لائٹاں چلدے پئین۔ ایہہ کرایہ وغیرہ یہ وہ کر کر کے اچھا خاصا خرچہ تھی ویندے، لیکن انکم جیہڑی ہے او کوئی خاص زیرو ہے۔ تے ظاہر ہے پریشانی تھیونی ول۔ صاف جئی گل ہے خان صاحب، اتھے جتنے وی آندے ہوسن، دوست آندے ہوسن، چائے پانی ہے، باقی اخراجات ہن دفتر دے، اور ول ہک عادت ہے شروع توں ماشاءاللہ تساں تے، کیونکہ فنکار رہندے ہی ویں، لیکن تہاڈا تھوڑا جیہا سٹائل جیہڑا ہے او ہٹ کے، تے ہیں واسطے مطلب ہے کہ بڑی مشکلات نہیں تھیندی؟ بہوں زیادہ مشکلات ہن، بہوں زیادہ مشکلات ہن، لیکن بس او اساں اللہ دے آسرے تے بیٹھے ہیں۔ بس ایہہ گورنمنٹ دا آسرا تاں ہے کوئی نہ۔ ایں گلوں کوئی نہیں کہ گورنمنٹ کوں چاہیدا ہے کہ گورنمنٹ مستقل طور تے جیویں کوئی فنکاراں دی کوئی ہک ایسا فنڈ ہووے جیہڑا کوئی ہر ماہ ملدا، ہر مہینے ملدا رہوے، تاکہ انہاں دا کوئی سلسلہ چلدا رہوے۔ سر، اگر اساں سندھ دے گلوکاراں دی گالھ کروں تے بڑے خوشحال ہن، سندھ دے فنکار بڑے خوشحال ہن۔ ایویں اساں اگر کے پی کے دے فنکاراں دی گالھ کروں، کیونکہ انہاں دا ماہانہ جیہڑا وظیفہ اوکوں آکھو یا فنڈ آکھو یا جو وی حکومت دے طرفوں انہاں کوں ملدا ہے، گالھ ول او گھم کے ہکے جگہ تے آ ویندی ہے کہ انتہائی مشکلات، کیونکہ تساں تے ول وی اتھاں بیٹھے تے وے، ایسے ایسے فنکار ہن، اگلے ڈیہاڑے ہک بندہ، نامور بندہ ہے، میں اوندا ناں نہ گھنساں، او واجا ویچن تے مجبور تھیا ودا۔ انہاں آکھیا، یار، جڈاں پروگرام ہی نہ ہوسن، جڈاں لوگ، مطلب، جڈاں اساں کہیں ایونٹ تے ویسوں ہی نہ، تے میں ایکوں کیا کریساں؟ ہاں، بالکل گالھ صحیح ہے۔ فنکار، سندھ دے فنکار ایں گل خوشحال ہن کہ دیکھو، سیاسی جیہڑا ہے منظر، اوندے اتے جیہڑے جیہڑے سربراہ سارے آئے ہن نا، سندھ دے گلوکاراں واسطے سندھ دی حکومت نے بہوں، مطلب، انہاں دی پذیرائی کیتی ہے، انہاں کوں امداد دتی ہے اور ڈیندے پئین۔ تے جیہڑی کہ جنوبی پنجاب دے فنکاراں کوں ایویں سمجھو کہ نہ ہوون دے برابر ہے۔ تے میرا خیال آندے ول گالھ او آخر او آ ویندی کہ او اتھوں دی جیہڑی گورنمنٹ تاں ساری ہکو ہے، لیکن سندھ دے جیہڑے لوگ ہن، او جیہڑے آفیسران ہن، جیہڑے سیاستدان ہن، او اپنے فنکاراں کوں خوشحال دیکھنا چاہندے ہن، خوشحال کریندے پئین۔ تے اتھوں دے جیہڑے سارے جنوبی پنجاب دے ہن، ایہہ کوئی آواز نہیں، ایہہ بدحال کریندے پئین فنکاراں کوں۔ اور فنکار جیہڑے نا بدحال تھیندے ویندن، ہک ڈیہاڑے اسی فنکار مک ویسن، مر ویسن، بس گالھ اتھے ختم تھی ویسی۔ یار ہوون۔ نہ جھڑکاں ڈے نمانے سنگتیاں کوں۔ نہ جھڑکاں ڈے نمانے سنگتیاں کوں، سلیم چھت متوں دربار ہوندن۔ او کملا یار تاں بس یار ہوندن۔ سٹیندے نہیں ایہہ گل دا ہار ہوندن۔ او کملا یار تاں بس یار ہوندن۔ او کملا یار تے وت یار ہوندن۔ ایہہ انہاں یاراں دی گالھ تھیندی پئی ہئی جیہڑے ساکوں دلاسے ڈے کے، ساکوں تسلیاں ڈے کے ایواناں دے وچ ونج بہندن، لیکن ول ساڈا حال بھل ویندن، ساڈی خبر چاونا بھل ویندن۔ تے عارف خان بابر صاحب، پروگرام دے آخر دے وچ ساڈے ناظرین کوں کیا پیغام ڈیسو، حکومت بالا کوں کیا پیغام ڈیسو؟ بس میں ایہہ حکومت کوں تاں ایہہ آکھساں کہ فنکاراں تے ترس کھاؤ، فنکاراں کوں جیواؤ، انہاں کوں مارو نہ۔ تے فنکار تاں ہی جیسن جے انہاں واسطے کجھ فنڈ تساں انہاں کوں عنایت کریسو تاکہ اوندے نال، کیونکہ فنکاراں دا بالکل ہی کم ختم تھی گئے، ٹھپ تھی گئے۔ اوندی وجہ ایہہ کہ کجھ کرونا نے کیتے اور کجھ پہلے ماشاءاللہ ساری گورنمنٹ نے ساؤنڈ ایکٹ لا کے تے اوندی وجہ کر کے فنکار جیہڑے نا اوہ کسمپرسی دی حالت تے چلے گئے۔ تے میں تاں درخواست ایہہ کریساں کہ مہربانی کرن اور فنکاراں دا کجھ خیال کرن۔ مہربانی۔ جی، بہت شکریہ، بہت مہربانی۔ جی ناظرین، ساڈے نال گفتگو کریندے پئے ہن عارف خان بابر، موسٹ سینئر سنگر ہن، ریڈیو پاکستان ہووے، ٹیلی ویژن ملتان ہووے اور انٹرنیشنل لیول تے وی آپ نے ماشاءاللہ بڑا خوبصورت کم کیتا ہے۔ آخر دے وچ میں عمران خان صاحب کوں گزارش کریساں کہ سرائیکی وسیب وی ملک پاکستان دا حصہ ہے اور سرائیکی وسیب دے لوگ وی تہاڈے نال بڑی ساری محبت کریندن۔ ایویں ہی عثمان بزدار صاحب کوں وی گزارش کریساں کہ برائے مہربانی جیہڑے ساڈے سرائیکی فنکار ہن، سرائیکی خطے دے جیہڑے فنکار ہن، انہاں واسطے کوئی بہتری دے واسطے سوچا ونجے، کیونکہ ایں ٹائم انتہائی کجھ فنکار بیچارے، پتہ نہیں کیا کیا میں تہاکوں ڈساواں، ہک سفید پوشی دے وچ اپنا بھرم۔ ول جیہڑا آرٹسٹ ہوندا ہے، آرٹسٹ کڈاہن وی دوجھا کم نہیں کر سکدا۔ تے برائے مہربانی گزارش ہے میری، آخر دے وچ ایں شعر دے نال اجازت چاہساں کہ دنیا اتے رکھ توں بندیا ایسا بہن کھلون، دنیا اتے رکھ توں بندیا ایسا بہن کھلون، توں آویں تے ہسن سارے، ٹر جاویں تے رون۔ ناظرین، اپنی فطرت کوں، اپنی طبیعت کوں، اپنے رہن سہن کوں ایں طریقے دا بنیسو کہ تہاڈی وجہ کر کے کہیں کوں کوئی تکلیف نہ ہووے، کوئی پریشانی نہ ہووے۔ کوشش کرو کہ خوشیاں ونڈو، خوشیاں دیو۔ اور عید قریب ہے، عید دے اتے جیہڑا گوشت ہے اوہ اپنی فریجاں چ نہیں رکھنا، کوشش کرنی ہے کہ انہاں لوگاں تک پہنچاونا ہے جیہڑے حقدار ہن، جیہڑے مطلب سالوں سال گوشت کوں ترسدے ہن۔ اور ڈیہدے رہسو جھوک ٹی وی، وسیب دی آواز۔ اپنے خادم رضوان حسین کوں ڈیسو اجازت۔ اللہ حافظ، اللہ نگہبان۔